والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون۔ و قربانی ہشتر ما کتگ انت پہ شما چہ اللہ ءِ شعائراں کہ شمئے واسطہ آیانی تہا خیر ہست۔ نی اللہ ءِ ناما بگریت آیانی سرا و بوشتارینتش رد ردا۔ نی وہدے کہ آ کپیت زمین ءِ سرا پہ کشا، نی بورت چائیا و بوارینت نلوٹوکاں و لوٹوکیں فقیراں۔ ہمے پیما ما فرمانبردار کتگ انت شمئے تاکہ شما شکر بگریت۔ ہشتر اے پیم ہلار کنگ ببی کہ آ سئیں پادانی سرا اوشتارینگ ببی و آئی دیم ءِ چپیں پاد ءِ کونڈ بندگ ببی و آئی گردن ءِ سرا کارچ جنگ ببی و چہ ہلار کنگا پیسر پیش بسم اللہ اللہ اکبر گوشگ ببی۔ حوالہ ساریا پیسرا گوستگ۔ بزاں ہلار کنگا رند پد وہدے کہ جناور ءِ ساہ و روح پہک در کئے، نی آ کوٹگ ببی، پرچا کہ ساہداریں جناور بزاں ہما کہ انگتا ساہ مان انت، آئی کوٹگ و ورگ جائز نہ انت۔ حدیث ءِ تہا کیت کہ ما قطع من البهیمة وهي حیة فهو میتة۔ سنن ابی داود، کتاب الصید، باب فی صید قطع منه قطعة وصححه الالبانی۔ بزاں ہما جناور کہ آئی ءَ ساہ مان انت و آ کوٹگ بیت، آ مردارے حساب بیت، بزاں آئی ءِ ورگ جائز نہ انت۔ چہ اے آیت و ہمے سورت ءِ آیت 28 ءَ لہتے ءَ ہمے دلیل زرتگ کہ چہ قربانی ءِ جناور ءَ چیزے ورگ المی انت، بلے جمہور ءِ مذہب ہمش انت کہ اے حکم استحباب ءِ واسطہ انت، بزاں کہ آئی ءِ ورگ المی نہ انت، بلے جوانتر انت، شتر انت۔ قانع ءِ معنی لہتے ءَ لوٹوک ءَ کتگ و اے چہ قنع یقنع ءَ کیت و اے سأل بزاں لوٹگ ءِ معنی ءَ دنت۔ و لہتے گوشیت کہ اے قانع یقنع ءِ معنی ءَ دنت، بزاں نلوٹوک و معتر لوٹوک ءَ گوشنت۔ و لہتے ءَ اشی معنی زیارت کنوک کتگ۔ چہ اے آیت ءَ لہتے عالماں ہمے دلیل زرتگ کہ قربانی ءِ گوشت سے بہر ءَ کنگ بہ بیت، یک بہرے وت بوارت و یک بہرے وتی زیارت کنوکیں مہمانانی واسطہ پشت بگیجیت و یک بہرے غریب و مسکینانی سرا بہر بکن۔ و حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ پیسرا من شمارا چہ سے روچا گیشترا قربانی ءِ گوشت ءِ ایر کنگا چہ منع کتگ، نی بورت و ہرچی کہ شما لوٹت ایر بکنئے۔ صحیح مسلم، کتاب الاضاحی، باب النہی عن اکل لحوم الاضاحی فوق ثلاث ونسخہ۔ و دگہ روایتے تہا کیت کہ بورت و ذخیرہ بکنت و خیرات بکنت، ہمے باب ءِ تہا۔ و لہتے گوشیت کہ آ دو بہرا کنگ ببی، یکے پر وتا و یکے خیرات بکن۔ بلے چہ قرآن و حدیثا ہچ اے پیمیں ہبر ثابت نیست کہ آ دو یا سے بہرا کنگ ببی، بلکہ ہما اندازہ کہ آ پہ وتا مناسب زانت ایر بکنت و لہتے خیرات بکن۔ قربانی گوشت بہا کنگ جائز نہ انت و ہمے پیما آئی پوست ہوں، بلکہ آئی پوستا وتی استعمال تہا بیاری یا آئی خیرات بکن۔ حدیث تہا کیت کہ قربانی گوشتا بورت و خیرات بکنت و چہ آئی پوستا فائدہ بگرت و آئی بہا مکنت۔ مسند احمد عن قتادة بن نعمان بتحقیق احمد شاکر، رقم الحدیث 16163، وقال اسناده حسن، دار الحدیث القاہرہ۔ یک حدیث تہا کیت واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، من باع جلد اضحیته فلا اضحیة له، بزاں ہر کسا کہ وتی قربانی پوست بہا کت و زر وت زرتنت، گڑا آئی قربانی نبتگ۔ مستدرک حاکم۔ شیخ البانی رحمہ اللہ ترغیب و ترہیب تہا حسن گوشتگ۔ بچار حدیث نمبر 1088۔ پدا ہوں لہتے عالماں یہ پوست بہا کنگ اجازت داتگ کہ یہ قیمتا غریب و مسکینا بدنت۔ ابن کثیر۔